دادي ٻه ٽڪيٽيون ڏيو نه، ڪٽنيء کان روهڙيء جي ٺاهيو نه ٻه ٽڪيٽيون. او ڪاڪا، پاڪستان ۾ آهي روهڙي، ڪٽني انڊيا ۾ آهي، ته انڊيا مان پاڪستان ۾ ڪوئي ريل ڪانه ويندي آهي. مان ته روهڙيء ۾ ڄايو هوس نه. پوء مون کي ڪٽنيء کان بامبي جي ٽڪيٽ ڏيو. گهڻي ٽڪيٽ کپنو؟ ڏيڍ ٽڪيٽ بڪ ڪرو. اڇا، توهان سان گڏ هڪ ٻار به اٿو؟ ننڍڙو ڪيڪڙو به آهي نه مون سان گڏ. گهڻي عمر اٿو توهان جي؟ آهيان ته مان ننڍو نيٽو، پر گهر وارن زبردستي I D تي 60 سال لکائي ڇڏي. ۽ توهان جي ڪڪڙي جي؟ ننڍڙي جي عمر 22 سال. هي 22 سالي جي جوڌي جوان کي توهان ڪڪڙو ٿا چئو؟ هي ڪڪڙو توهان جي سڄي سيٽ گهيري لاهيندو. ننڍڙو سو ته آهي، ڏيکار نه ٻوٿ ڏيکار دادي. هي ننڍڙو سو آهي، ننڍڙو سو. لهي ڏيکار، داديء کي نچي ڏيکار. ڏسو نه نچي ٿو سٺو، اڌ ٽڪيٽ اڌ. هن جي ٽڪيٽ ته پوري لڳندو. هڪ ڳالهه ٻڌايانء، منهنجو انبن جو ڪم آهي، ڪلو انب ڏيانء، پوء اڌ ٽڪيٽ وٺندؤ، اڌ ته آهي وچ. هي ٻار بمبئي پهچندي پهچندي هن جا به ٻار ٿي ويندا. ائين نه ٿيندو، گاڏي ۾ ٽي ٽي ڏسندؤ نه پينلٽي ڪٽي ڇڏندؤ. توهان صفا ٽينسن نه ڪرو، مان هن کي هڪ چين واري ڳوٿري ۾ وجهي ويندس، سيٽ جي هيٺان هن کي وڇائي ڇڏندس. ۽ ٽي ٽي جيئن ئي ايندو، هن کان انگريزي ۾ ڳالهائيندس، I M Nenu Kaka, son of Neembu Kaka, I am going to Katni to Ulhasnagar for eating dal pakwan. مان به وڇائين پوء کائين دال پڪوان. ڪجهه به ڪيو پر ٽڪيٽ ته لڳندو. توهان اسان مسڪين سان اهڙو ڇو ٿا ڪرو؟ ڀڳوان ئي اسان کي اڌ ڏنو آهي ته توهان پوري ٽڪيٽ ڇو ٿا وٺو؟ توهان کي شرم حياء نه اٿو؟ ڪٽنيء کان اسان کي بامبي وڃڻو آهي، ان جي اڌ ٽڪيٽ ڏيو نه. جيتري ۾ هي وڇائي ڪري ٽنگون کولي سمهندو آهي، اوتري ۾ ته ماڻهو ويندا آهن. ڪجهه نه ٿيندو، ڪجهه نه ٿيندو. ڪجهه نه ٿيندو. نڀاڳا سڀ ڪجهه پورو پيو لڳندئي، تون ڇو اڌ رهجي ويو آهين؟ اما، مون مسڪين کي ڏس، اڃا هن لنڊي کي ڏسيس، اڃا مڇون به نه آئي اٿس سٺي طرح سان، جوتو به ٻه نمبر جو پائيندو آهي. ٻارن سان گڏ ليٿڙيون پائي ان ۾ گهمندو آهي پارڪ ۾ ۽ جهولو به جهوليندو آهي. ٿورو ڏسيس نه هن مسڪين کي، ڏس نه، ٿورو چئو نه تون به نڀاڳا. دادي مان پوري گاڏي ۾ بوهاري پائيندس، او ٽي ٽي کي زور به ڏيندس. اري انبوٽو ڏيوس. مان چيو هو نه ڪجهه ڪونه ٿيندو، ڪجهه ڪونه ٿيندو، ڏسو ويٽنگ اچي ويو. مان ويٽ ڪران پوء ملي ويندي مون کي ٽڪيٽ. ويٽنگ مطلب گاڏيء ۾ سيٽ ڪانه اٿو. مان گهران ڪرسي کڻي ويندس ۽ هن کي سيٽ جي هيٺان وڇائي ڇڏندس. ڪاڪا چريا اچي ٿي آيو آهين، ائين گاڏي ۾ ٿيندو آهي ڇا؟ ڪونه کپي ته اسان مسڪين کي تان جي ريل. ڪانه کپي تان جي ريل جا ٽائر پنچر ٿي پون. تان جي ٽي ٽيء کي بار بار دست لڳي وڃن. تان جي ڊرائيور کي بار بار باٿ روم اچي. تان جي ٽرين جي سي اين جي گئس ختم ٿي وڃي. نڀاڳا ويسا.